قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. وقال تبارك وتعالى في مقام آخر: إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. وقال صلى الله عليه وسلم: إن لله أهلين من الناس. قيل: من هم يا رسول الله؟ قال: أهل القرآن هم أهل الله وخاصته. صدق الله العظيم وصدق النبي الكريم. ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے، ذات خدا کے بعد۔ دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، احترام، عزت دار و شرفداریں دوست و واجہاں، اسٹیج ءِ سرا جلوہ افروز حضرات علماء کرام، خصوصاً استاد العلماء حضرت مولانا واجہ محمد الیاس صاحب، دامت فیوضہم، حضرت مولانا غلام اللہ رستم صاحب، دامت برکاتہم، و مئے مروچیگیں مجلس و پر رونقیں دیوان ءِ میزبان عزیزم محترم حضرت مولانا مفتی نصرت اللہ صاحب، مد ظلہ العالی، و اے دگہ حضرات علماء کرام، مدرسہ عربیہ احسن العلوم نوک آباد ءِ سالانہ آخری جلسہ دستار بندی ءِ درگت ءَ کہ بلبلان باغ محمدی صلی اللہ علیہ وسلم ءَ اللہ تبارک و تعالی ءِ پاکیں کلام قرآن مجید دربرتا و یاد کتا، ہمے شادکامی ءِ موقع و نوبت ءَ اے عظیم الشانیں، بابرکتیں، پر رحمتیں محفل برجاہ دارگ بوت۔ اللہ تبارک و تعالی اے مدرسہ ءَ مفتی صاحب ءِ زیر سایہ روچ پہ روچ ترقی عطا بکاں و اے بلبلاں، اے حافظ قرآن ءَ، اے حامل قرآن ءَ، اے ابابیل اسلام ءَ پروردگار دین اسلام ءِ خدمت ءِ شرف نصیب بکاں۔ منی دوست و واجہاں، قرآن مجید، فرقان حمید، کائنات ءِ تہا اللہ تبارک و تعالی ءِ مستریں نعمتیں، مستریں گنجیں، مستریں دولتیں۔ ہر کسیا اے دولت، اے گنج نصیب بو، یہ مرتبہ بلند ملا جس کو مل گیا۔ بزاں آئی ءِ نصیب پاد اتک، آ اللہ ءِ کرا مکرم و معزز جوڑ بو، اللہ ءِ کرا عزت داریں و شرفداریں بندہانی تہا شمار بو۔ اللہ ءِ درس بندہاں، آئی ءِ پیدا کردہ، تخلیق کردہ مخلوقاں، مخلوق ءِ تہا اللہ ءِ چیزے مقربیں، نزدیکیں بندہ باں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان للہ اہلین من الناس، انسانانی تہا، مردمانی تہا اللہ ءِ چیزے خاصیں و خصوصی بندہ است۔ آ اہل اللہ گشگ با، اللہ والا گشگ با، اللہ لوگ مردم گشگ با کہ آہاں گوں اللہ تبارک و تعالی یک مخصوصی نزدیکی و قرب نصیبے۔ قیل من هم یا رسول اللہ؟ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جست کو، یا رسول اللہ، ای اللہ والا کجام انت؟ اللہ مخصوصیں بندہ کجام انت؟ اللہ وتی لوگ و گسے بندہ کجام انت؟ دانکہ ما آیاں پجاہ بیاریں و ہمایانی توکا شامل بوگے کوشش بکنیں۔ فرمائیتی، اہل القرآن هم اہل اللہ، اہل قرآن آ اہل اللہ۔ قرآن والا اللہ والا ہاں، حامل قرآن آ اللہ خصوصی بندہ ہاں، عالم قرآن اللہ مخصوصی بندہ ہاں، اللہ کلام چست کنوک، یاد کنوک، حفاظت کنوک و آئی معنی و مفہوم سمجھوک و سمجھارینوک، قرآن تعلیم شنگ کنوک۔ اللہ رسول فرمائے تو هم اہل اللہ، ای اللہ والا ہاں، ای اہل اللہ ہاں، ای ولی اللہ ہاں، ای اللہ خصوصی بندہ ہاں، وخاصته، و اللہ مخصوص مقرب بندہ ہاں۔ ہر کسی خواہش ہمیش انت، ہر کسی تمنا انت کہ چطور ما اللہ قرب حاصل بکئیں، ما اللہ نزدیکی حاصل بکئیں۔ پرچہ انسان کہ اللہ نزدیک بی، اللہ قرب حاصل کا، پروردگار دو عالم آئیے خصوصی مدد و نصرتا کا، ای جہان توکا و آخرتا اللہ درسینا چہ آئیے شرفدار کا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، پروردگار فرمائنی، لا يزال العبد يتقرب إلي بالنوافل، کہ بندہ یکوئی منی عبادت کا، منی بندگی کا، فرض وتی جاگہ، فرضاں چہ گیشتر نفل وانی، نفلی نماز وانی، تہجد وانی، اوابین، چاشت وانی، نفلی روچگ داری، رمضان وتی جاگہ، شعبان و ایدگہ وشیں روچاں روچگ داری، نفلی صدقات اہتمام کا۔ لا يزال العبد يتقرب إلي بالنوافل، ہر بندئی وتی فرض علاوہ نفلانی ذریعہ کوشش کا، عبادت و بندگی تا جہد کا، منی نزدیک بوان بی، نزدیک بوان بی۔ حتى أحببته، نزدیک بوان، نزدیک بوان، ما آئی را وتی محبوب بنائنی، وتی دوست بنائنی۔ حتى أحببته، ما آئی را وتی محبوب بنائنی، دوست بنائنی۔ یک بندہی کہ منی محبوب بی، منی دوست بی، اللہ فرمائنی، كنت سمعه الذي يسمع به، وكنت بصره الذي يبصر به، وكنت رجله التي يمشي بها۔ ای بندہ ما چم جوڑ بی کہ چما چی چارگا لگی۔ ای بندہ من گوش جوڑ بی کہ گوشا چی اشکنگا لگی۔ ای بندہ من دست جوڑ بی کہ دستا چی گرفت کا۔ ای بندہ من پاد جوڑ بی کہ روگا لگی۔ ایشی تمام اعمال، ایشی تمام ادا من اللہ تبارک و تعالی رضا و مرضیا چی با۔ منی منشا، منی رضا آئی مد نگاہ بی، آئی چارگ ہوں من اللہ چارگ بی، آئی گوشدارگ ہوں من اللہ گوشدارگیں، آئی روگ، آئی گرفت کنگ، اے تمام آئی جسما چی ہر عملے در کے آ اللہ رضا سرا مشتمل باں و پروردگار مدد و نصرت براہ راست اے بندہ گوما شامل باں۔ دست اگر آئیے بی، گڑا بزاں زور بازو کئی بی؟ اللہ بی۔ نگاہ آئیے بی، بلے پشتا رحمت اللہ بی۔ اے بندہ مخصوص، اے خاصیں بندہ ہر جائی کہ رو، اودا اللہ مدد و نصرت آئیے شامل حال بی۔ ہمیں واسطے اقبال گو، خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے، خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے، خدا بندے سے خود پوچھے، بتا تیری رضا کیا ہے؟ وتارا ہما قدر بلند بکاں، اللہ انچو نزدیک بکاں، مقرب بکاں کہ اللہ ترا تئی رضا ہے جستا بکاں۔ انچو کہ ابوبکر صدیقا اللہ راضی کنگے ہچ موقع یلہ نہ دا، وھدی کہ وتی درائیں مال و اسباب اللہ راہا فدا کتاں، پروردگارا سلام دیم the, او منی محبوب، تو ابوبکرا بگو، اے حالتا کہ تو کنگال ئے، تو بدحال ئے، وتی تمام اسباب، وتی جمع پوچی اللہ راہا داتا، آیا تو بگوش کہ اے حالتا ہوں تو منا چی راضی ئے؟ تو منا چی راضی ئے یا کہ نا؟ ابوبکر صدیق را واجہ پیغام تر کو، چم ہرسی رچگ لگتا، فرمائیتی، بلی یا ربی، بلے منی پروردگار، من چہ تو اے حالتا ہوں راضی۔ چون عظیم مقامے کہ اللہ بندہ رضا جستا کنگائے، اے ہما وہدا کہ تو وتارا پروردگار حوالہ بکن۔ وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی۔ گڑا آ وہدا دست تئی بی، بلے قوت پروردگارے بی۔ تئی جسما چی ہر اعمال سرزد بی، آئی پشتا اللہ تبارک و تعالی رحمت، اللہ قدرت آ پوشیدہ بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے حدیث توکا ہمے فرمائنگائیں۔ رب العالمین فرمائنی، ما آئی دست جوڑ بی گرگا لگی، پاد جوڑ بی روگا لگی۔ و ہر کسی منی دیما کمکان آیگا لگی، من اتانی شبرا، من اتانی ذراعا شبرا اتیتہ ذراعا۔ ہر کسی منی دیما یک شبرے، یک بالشتے کیتی، من پروردگار آئی دیما یک گزے ہر روگا لگی۔ ومن اتانی ذراعا اتیتہ باعا، و ہر کسی منی دیما یک گزیا کہ ما آئی دیما دو دستا کائیں۔ ومن اتانی یمشی اتیتہ ہرولۃ، ہر کسی منی دیما گام جنان بی، ما آئی دیما تچان بی، روان بی، درکان میدان روان بی۔ یعنی اللہ رحمت آئی را ہمے پیما استقبال کن۔ ہم تو مائل بہ کرم ہیں، کوئی ساحل ہی نہیں، راہ دکھلا ہیں کسے، رہرو منزل ہی نہیں۔ اللہ رحمت انتظار ہاں وتی بندہ آغوش رحمت زورگے واسطہ، بلے بندہ پروردگارا چی دور ہیں۔ تو اللہ تبارک و تعالی قرب حاصل کنگے واسطہ مزنیں جہد لوٹی، بلے ہر کسا گوں قرآن وتی رشتہ مضبوط کو، اللہ تبارک و تعالی قرب آئی را جلدی نصیب۔ پرچہ واجہ فرمائے، اہل القرآن ہم اہل اللہ، اللہ والا دراصل آ قرآن والا۔ ہمے وجہ کہ آ کہ قرآن والا، صاحب قرآن آ، آیانی دشمنی، آیانی نفرت، آیانی گما بغض انسان را تباہی دہانا باسر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، اغد عالما او متعلما او مستمعا او محبا۔ کوشش بکن کہ اللہ ءِ قرآن ءِ عالم جوڑ ببو، پرچا اے مزنیں مقامے، مزنیں شرفے، ہر کسا را اے نصیب نہ بی۔ اگاں عالم بوت نہ کنے، آ مقام ءَ سر بوت نہ کنے، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ میراث ءِ حقدار بوت نہ کنے، او متعلما، دومی نمبر ءَ علم ءِ سکوک ببو، طالب علم جوڑ ببو۔ طالب علم چدو آسان ترے طالب علمی۔ اگاں طالب علم بوت نہ کنے، پرچا ایشی ءِ ہوں مقام بلندے۔ واجہ فرمائیت کہ طالب علم آ علم ءِ وانگا، قرآن ءِ وانگا لوگا چی در کئے، اللہ تبارک و تعالی ءِ نورانی فرشتہ آئی ءِ پادانی چیرا وتی بانزلاں چیر گیج۔ وإن الملائكة لتضع أجنحتها لطالب العلم رضا بما يصنع۔ آئی ءِ اے عمل ءَ چہ فرشتہ ہمے قدر خوش باں، وتی نورانی بانزلاں آیانی پادانی چیرا چیر گیجاں۔ انچو گندے دنیا ءِ تہا عظیمیں وی آئی پی مردمے کہ آئی ءِ استقبال ءِ واسطہ سہریں قالین و سہریں کارپٹ چیر گیجگ بیت۔ کہ ہمے سہریں قالین ءَ لگت بدن بے، اللہ ءِ نورانی فرشتہ وتی بانزلاں طالب علم ءِ واسطہ چیر گیجاں۔ اگر اے مقام ءَ تو سر بوت نہ کنے، او مستمعا، گڑا اے علماء کرامانی بیان باں، دیوان باں، جلسہ باں، وتارا ضرور ایشانی جلسہانی توکا شامل بکاں۔ اللہ ءِ قرآن ءِ و نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حدیثانی گوشدارگا چی وتارا بے بار مکن۔ سامع جوڑ بو۔ اگر ای قدر فرصت نے، چارمی نمبرا، او محبا، ایشانی گما محبت بکاں، پرچا ای محبت بھی ترا نجات دا۔ اللہ والیانی گوما محبت کنے، قرآن والیانی گوما محبت کنے، حافظ قرآن گوما دوستی کنے، عالم دین گوما محبت کنے، ای محبت ترا نجات داں۔ پرچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، المرء مع من احب، ہر کسی ہمائی گوما محبت کاں، قیامت تا ہمائی گوما پاد کنے۔ اگاں تو عالمانی گوما محبت کنے، قیامت تا گوں عالماں پاد کائے، حافظاں محبت کنے، گوں حافظاں پاد کائے، قاریاں محبت کنے، گوں قاریاں پاد کائے۔ او اگاں تو دنیا داراں، گوں وزیراں، گوں مشیراں، گوں عہدیداراں، ایشانی گوما محبت کنے، قیامت تا ہمیشانی گوما پاد کائے۔ نوں وت فیصلہ بکاں کہ قیامت ءَ تو کئی ہمراہ بوگ لوٹ ئے؟ آیا اے درویشانی، اے خدا دوستانی، اے قرآن والیانی گوما، یا ہما بدکار و آ خائن و آ کرپٹیں مردمانی گوما؟ دیما فرمائیتی، ولا تکن الخامس فتہلک، خبردار، پنچمی مردم نہ بے، گڑا تو تباہ و برباد بے۔ ان تبغض العلم واہل العلم، آ ہمیشی کہ تو علم والیانی گوما، قرآن والیانی گوما، مدرسہ والیانی گوما نفرت بکنے، اے تئی تباہی واسطہ بس ہے۔ عجیبیں دورے اتکا، معاشرہ ءِ تہا، مئے ملک ءِ تہا، ہر کسا سرگی پر آ عالم دین ءِ مخالفت ءَ پاد کئیت۔ انو کہ جنینانی روچ بوتا، وومن ڈے، 8 مارچ ءَ نام ءَ درتکگاں جنینانی حق ءِ حاصل کنگ ءِ واسطہ باقاعدہ بازار ءِ تہا وتی گندیں، ناپاکیں، نجسیں، پلیتیں پوشاک و جامگ و شلوار زرتگاں ٹنگتہ، سبرا چلکتہ قاری صاحب۔ دگہ یک شلوارے سرا لکھتا مدرسہ۔ چی گوشگا ئے تو، چی پیغام دیگ لوٹگا ئے؟ وتی غلیظیں شلوار و غلیظیں لباس و جامگا گوں تو آئی سرا اے مقدسیں ناما نبشتہ کنگا ئے، تو قوم دیما چی پیغام دیگ لوٹگا ئے؟ معلوم بی کہ تو وتی نفرت و بغض اظہار کنگا ئے۔ قاری صاحب ءَ تئی چی مسئلہ کتا؟ مدرسہ ءَ تئی حق کجا وارتگاں؟ عالم دین ءَ تئی حق کجا وارتگاں؟ تو درتکگے بظاہر جنینانی حق ءِ گرگ ءِ واسطہ، بلے تئی اصل مقصد آ اسلامی کلچر اور اسلامی روایتانا سبوتاژ کنگی ایں، اے معاشرہ ءِ توکا فحاشی و عریانی عام کنگی۔ و اے وڑی انسان ءِ سزا اللہ ءِ کرا دردناک ایں۔ انچو کہ مولانا آیت پیش کو، اللہ فرمانی، ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب الیم فی الدنیا والآخرہ۔ ہما مردم کہ فحاشی لوٹاں، عریانی لوٹاں، بے ننگ و ناموسی لوٹاں، آ بدکاری عام کنگ لوٹاں مسلمانانی تہا، اللہ فرمانی، لهم عذاب الیم، ما اشانا دردناکیں عذابا چہ دوچار کنیں۔ فی الدنیا والآخرہ، دنیا ءِ توکا ہوں ذلیل کئیں، رسوا سر بازار کئیں۔ دنیا ءِ توکا ہوں ذلیل۔ ہمے عورت مارچ ءِ روچا یک جنین زالے ءَ مزنیں آنٹی و باجی ءَ کلمانٹی ءَ بینلے گونے، سربرا انچیں لبز لکھتا کہ سنجیدہ مردم آئی ءِ بیان کنگا آئی ءِ زبان شتے۔ تو گوشت نہ کنے کہ اے گپاں یک مردین آدمے گوشت کن، باقاعدہ جنین زال کہ آ شرم و حیا ءِ پیکر بوتگاں۔ جنین زال ہما بوتگاں مسلمانانی کہ آ ماتانی سریگانی لمب گپتا، آئی ءِ صدقہ ءَ خدا ءِ رحمت ءِ ہور گوارگا لگتا۔ تر دامنی پہ شیخ ہماری نہ جائیے، دامن نچوڑ لیں تو فرشتے وضو کریں۔ مسلمانانی مات و گوار ہما عزت و شرف ءِ مقام ءَ بوتگاں کہ آیانی جامگ آیاں تاپا نہ داتگاں ڈنہ کہ غیر محرمے مئے گدان آئی ءِ چم بکپی۔ مرچی ہمے ناپاکیں گدان ءَ زرتا، اسلام آباد ءِ سرزمین ءِ سر بازار ءَ ٹنگتا و آئی ءِ سرا مقدسیں نام نبشتہ کتا و انچیں بے حیائیں بینل اشتہار دستا کہ آیانی گشگا مئے جند ءَ شرم کے، بلے آ بے شرماں کہ وت شرم نیاتکا، نوں مارا چیا بے؟ چی لکھتا؟ گوشی نوں پشتے آیگا بند کنے، دیمے آیگا بند کنے، پشتا چی بیائے؟ ہمے آنٹی گوشی، ہمے کلمانٹ کہ پشت دیمے آیگا بند کنے، نوں پشتا چی بیا؟ چی گشگ لوٹے تو؟ ہما غلیظ لفظ کہ شائستہ انسان گوشت نہ کن۔ ہمدا یک اینکری صحافی، اللہ یہ جزائے خیر بدا، ہمیشہ دنبا کپی، کمو انٹرویو کی ہم بارے، تو یہ لکھتا چی؟ گوشی ہمیشہ من لکھتا، گوشی تو گوشے کہ نن دیما نہ پشتا بیا ہے۔ گڑا تورا بارے چک از نی؟ گوشی من سے چکاں۔ گوشی بارے پشتا چی اتکگا دیما چی؟ گوشی بکواس بند کن۔ Get lost. برو گھر کو۔ گوشی چیا بکواس بند کن۔ تو اے مرچی بے مسلمانانی حالت ایں اور اے لوٹاں کہ مئے معاشرہ توکا ہمے نظام عام۔ مئے جنین زال چہ قرآن و حدیث ءَ دور بباں و ہمے پیمیں آنٹیانی وڑا، ہمے پیمیں فحش و ہمے پیمیں بے ننگیں زالانی وڑا بازارانی توکا بتراں۔ اللہ تبارک و تعالی پناہ بدا۔ و ہمے کایاں مدرسہ ءِ مخالفت کناں۔ تو اے خدا ءِ گرگیں گرگ نہ۔ لهم عذاب الیم فی الدنیا والآخرہ، آخرت ءَ کہ اللہ عذاب دا، اللہ بہ بچائے۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ اے سپیت لباسانی، اے اسپیتیں پاگ والاہانی، اے مدرسہ والاہانی، اے قرآن والاہانی، اے قال اللہ و قال الرسول وانوکانی گما نفرت و بغض ندارے۔ گڑا تو تہلک فتہلک، تباہ بے، برباد بے، پرچا آ کہ اللہ والانی، عالمانی مخالفت ءَ کہ اللہ تعالی براہ راست آئی مقابلہ۔ اللہ ذات بلائیں حلیم، بلائیں غیور، بلائیں بردبار، بلائیں صبر کنوکیں ذات۔ بلے معاملہ وھدے کہ اللہ ءِ دوستانی بے، قرآن والاہانی بے، گڑا اودا اللہ وت میدان ءَ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت، ما أحد أصبر على شيء من الله يسمعه، کہ اللہ تبارک و تعالی ذات ءَ چہ مستریں اوپار کنوک، مستریں صبر کنوک، مستریں بردبار تریں ذات نی۔ يدعون له الولد فيعافيهم ثم يرزقهم۔ پروردگار وتی بندہ ءِ جسارتاں اشکنگا انت، آئی ءِ گپاں اشکنگا انت۔ اللہ تبارک و تعالی را زاگ دیگا انت، پروردگار ءِ شان ءَ گستاخی کنگا انت، رب العالمین ءِ دیما چک ءِ جنین ءِ نسبت ءَ کنگا انت کہ فلانی عیسیٰ اللہ ءِ چک، نعوذ باللہ۔ یا بی بی مریم نعوذ باللہ اللہ ءِ لوگی، یا جنات نعوذ باللہ اللہ ءِ جنکی چکاں۔ اللہ ءِ دیما چک ءِ نسبت کنگا انت، پروردگار اے درسیں چیزاں چہ پاکیں۔ ثم يعافيهم ويرزقهم، بلے اللہ ءِ صبر ءَ بچار، اللہ ءِ اوپار ءَ بچار، اللہ ءِ بردباری و حلم ءَ بچار۔ اللہ انگت ءَ اشاناں درگزر کنگا انت، ڈیل دیگا انت، او پدا رزق بھی دیگا انت، نان بھی دیگا انت۔ وتی نعمتاں اشانی سرا بند کنگا نہ انت۔ چونیں جسارت کنگایاں، چونیں اللہ ءِ شان ءَ گستاخی کنگایاں، اللہ اشکنگا انت، بلے وتی مہربانی آیانی سرا بند نہ کنت۔ یک انسانی ءِ گوما تو کم مکانا، آئی ءِ شان ءَ گستاخی را اوپار کاں۔ اللہ فرمائنی، ولو يؤاخذ الله الناس بما كسبوا ما ترك على ظهرها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى۔ اگاں اللہ بندہانی گناہ ءِ سرا آیانی گرفت شروع بکتیں، گڑا اے سرزمین ءِ سرا یک جانورے ہم پشت نہ کپتگا، ولكن يؤخرهم إلى أجل مسمى، بلے اللہ آیانا یک مدتی ءَ تک ڈیل داں، مہلت داں۔ ولو يعجل الله الناس الشر، ولو يعجل الله للناس الشر استعجالهم بالخير لقضي إليهم۔ اللہ فرمائنی، اگاں ما مردمانی سربرا مہربانی ءَ کہ چو جلدی کئیں، اگاں آیانی سربرا مصیبت ءَ جلدی بکتیں، گڑا جلدی آیانی زندگی تمام بوتگا، آیانی قصہ ختم بوتگا۔ بلے اللہ، وربك الغفور ذو الرحمة، شمئے پروردگار مہربانیں ذاتے، آ رحمت والائیں ذاتے۔ صبر و اوپار اللہ تعالی ءَ را سک دوست۔ یک صحابی حضرت عبدالقیس الاشج ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ملاقات ءَ کہ وفدی شکل ءَ مدینہ ءَ کہ وفد سر بی، اشتراں وتی جلاد کناں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ دید ءِ زیارت ءِ شوقا اے مردم تچان باں مدینہ منورہ ءَ، ڈائریکٹ رواں مسجد نبوی ءَ، واجہ ءِ صحبت ءَ اٹینڈ کناں۔ اے صحابی چونکا اے ساری ءَ وتی ہشتراں گی شری ءِ سرا جوکینی، اشانی بوجاں باراں ایر کاں، پدا وت رو جان شودی، وتارا ساپ کا سلا کاں، درساں چی رند واجہ ءِ دیوان ءَ کے۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، او عبدالقیس، ان فیک لخصلتین یحبہما اللہ، کہ تئی توکا اللہ ءَ دو انچیں خصلت پیدا کتا، تئی تہا دو انچیں خوبی ماں کہ اللہ ءَ را اے دوئیں خوبی سک پسند ماں۔ یکے الحلم والاناہ، یکے صبر انت، بردباری انت، تحمل انت، برداشت کنگ انت، اوپار کنگ انت، اور دومی وقار انت، سنجیدگی انت۔ یک کارے کنے آئی ءَ پہ وڑ بکن، پہ الکاپ بکن، اشتاپ اشتاپا مکن۔ تو اے دوئیں خوبی اللہ تعالی ءَ را سک پسند انت۔ مرچی مئے مسلمانانی توکا تحمل، صبر، برداشت ءِ مادہ ختم بوت۔ اوپار کنگ، صبر کنگ، تحمل کنگ، اے خدائی صفت ہے۔ دومی اناہ، واجہ فرمائیں کہ کار ہما مردم اللہ را پسند بی کہ اشتاپ نہ کاں، سنجیدگی ءِ مظاہرہ کاں۔ وقار و تمکنت ءِ مظاہرہ کاں، ہر کاری کاں پہ ڈول، پہ الکاپیا کنتے، اللہ را اے دوئیں خوبی دوست۔ من گو پروردگار انتہائی حلیم ایں، صابریں ذاتے، بلے وھدی کہ اللہ ءِ ولیانی معاملہ کہ اللہ ءِ نیکیں بندہانی گما کسے دشمنی کاں، پروردگار آئی ءِ مقابلہ براہ راست۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، رب العالمین فرمائنی، من عادى لي وليا فقد آذنته بالحرب۔ ہر شخصی منی ولی ءِ گوما، عالم دین ءِ گوما، حافظ قرآن ءِ گوما، قاری قرآن ءِ گوما نفرت بکاں، دشمنی بکاں، آئی ءِ گوما بغض و عداوت بکاں، فقد آذنته بالحرب۔ پروردگار فرمائنی کہ من آئی ءَ را جنگ ءِ چیلنج ءَ دیگا اوں۔ ما آئی ءِ گوما جنگ ءِ اعلان کنگا اوں۔ بخاری شریف ءِ روایت کہ آئی ءِ مقابلہ گوں اے عالم دین ءَ نہ ایں، اے مولوی صاحب ءَ نہ ایں، اے حافظ قرآن ءَ نہ ایں، آئی ءِ مقابلہ گوں کیا ایں؟ آئی ءِ مقابلہ بزاں گوں اللہ تبارک و تعالی ءِ ذات ءِ گوما۔ نو کسی بگوشی کہ اللہ ءِ گوما کئے مقابلہ کت؟ کئی طاقتے کہ پروردگار ءِ قوت ءِ دیما بوشتی؟ تو اے حافظ قرآن ءَ، اے عالم دین ءَ، ایشاں کسی حقیر مہ سمجھی۔ ایشاں کسی حقیر مہ سمجھی، نفرت ءِ نگاہ ءَ مہ چاری۔ ایشانی مقام اللہ ءِ کرا سک بلند ءُ بالا ایں۔ من گوشت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، اہل القرآن هم اہل اللہ وخاصته، اللہ ءِ قرآن والا ءُ اللہ ءِ مخصوص بندہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من دنیا ءَ چی روگا اوں، بلے دو چیز شمے درمیان ءَ پشت گیجی۔ ایشاں مضبوطی ءِ گوما بدارے، اللہ تبارک و تعالی شمارا گمراہی ءَ چہ نجات داں۔ ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما۔ من دو چیز یلہ دیگا اوں، وت روگا اوں، بلے دو چیز منی میراث آں، ایشانی سرا مضبوطی ءَ کاربند بہ بے۔ لن تضلوا، شما بہ گمراہ نہ بے، دینا چہ دور نہ بے، راہ حقا چہ نہ شترے۔ یکی کجام؟ کتاب اللہ، اللہ ءِ کتاب، اللہ ءِ قرآن ءَ مضبوطی ءَ بدار، قرآن ءِ گوما نسبت ءَ محکم بکاں۔ افسوسی کہ مئے عجم ءِ تہا قرآن ءِ تلاوت ءِ جذبہ کم ایں۔ عرب ءِ توکا قرآن ءِ تلاوت ءِ جذبہ سک باز ایں۔ مئے کرا وظائف و اذکار، اے چیزانی سک باز شور ایں، زور و شور ایں، بلے قرآن ءِ تلاوت ءَ آ پیما نہ ایں۔ عربانی کرا آیانی گیشتریں وہد گوں قرآن ءِ تلاوت ءَ۔ تو ذکر و اذکار ہم اللہ ءِ بلائیں نعمتے، ایشیا چہ اللہ ءِ نسبت حاصل بی، بلے آ نسبت کہ قرآن ءِ ذریعہ حاصل بی، آ نسبت مضبوط بی۔ علامہ رشید احمد گنگوہی رحمہ اللہ فرمائنی کہ اللہ تبارک و تعالی کلام قرآن مجید ءِ وانگا چہ بی انسان ءَ را ولایت رسی و اللہ ءِ ذکر کنگا چہ بی اللہ ءِ قرب و ولایت رسی۔ بلے اللہ ءِ قرآن ءِ وانگا چہ ولایت دیرا رسی و ذکر اللہ ءِ کنگا چہ ولایت جلدی رسی۔ پدا واجہ فرمائیت، بلے آ ولایت، آ نزدیکی و قرب بندہا اللہ ءِ پہ اللہ ءِ قرآن ءَ کہ نصیب بی، گڑا آ دیر پا بی، آ پہ ختم نہ بی۔ و ذکر اللہ ءِ ذریعہ کہ آ ولایت رسی، آ جلدی ہوں شت کاں اگر آئی ءِ خیالداری انسان مدار۔ تو اللہ ءِ قرآن اے انسانیت ءِ نجات انت و انسان ءِ ضامن انت کہ آ راہ حق ءِ طرف قائم بی۔ کوشش بکنے قرآن ءَ گوں وتی نسبت ءَ مضبوط بکنے۔ ہر لوگ ءِ توکا قرآن وانگ بہ بی، ہر مکتب ءِ تہا، بازاراں، ہر دکان ءِ تہا، ہر مسجداں قرآن ایر بہ بی۔ ہر نمازی قرآن وانگ بزاں، ہمے قدر قرآن گوما نسبت مضبوط بہ بی۔ دومی واجہ فرمائیت، وسنت نبیہ، وتی نبی سنت مضبوطی بدارے۔ اے سنتانی سرا پابندی ءَ چی شما گمراہی ءَ چی دور بے۔ سنتانی پابندی ہما مردم کاں کہ آئی دل ءِ توکا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ محبت بہ بی۔ ختم نبوت ءِ صدقہ ءَ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ محبت ءِ صدقہ ءَ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سنتانی صدقہ ءَ اللہ تبارک و تعالی ءِ کرا مارا شمارا نجات رسی اور رسول اللہ ءِ شفاعت ءِ حقدار بیں۔ ہر کسی سنتاں کہ یلہ داں، سنتاں چی روگردانی کاں، اللہ تبارک و تعالی ءِ نگاہ ہم کپی، مرچی امت ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں چی دور۔ مارا واجہ ءِ لباس دوست نہ باں، مارا واجہ ءِ ریش مبارک دوست نہ باں، مارا واجہ ءِ رہن سہن دوست نہ بی، مارا واجہ ءِ انداز گفتگو دوست نہ بی، مارا واجہ ءِ نندگ ءِ طریقہ دوست نہ بی۔ ما تمامیں روایت و اقدار مرچی انگریز ءِ زرتگاں، کفار و اغیارانی زرتگاں، ہمایانی نقالی ءَ کنگایاں، ہمایانی مقام و رواجاں کنگایاں، ہما گونو ءِ پیما کہ آئی ءَ وتی رواج بیال کتگاں، نوں سٹک جنگائیں، نہ کبگے نہ کانگشکے، مئے مسلمانانی مثال ہما۔ ہرچی کفر کنگائیں، ہمایانی نقش قدم۔ آیانی ہما روایت کہ عقل سلیم آیاں قبول نہ کاں، مسلمان بخوشی آیانی سرا عمل کنگائیں جوان۔ انگریز ءِ طریقہ چی؟ شلوار ءِ پادگا بزور، پادے چیرا بجن۔ برو، برو، پیشابا مینے، گوکے گیتا مینے، رگڑ وارتا روسیتا۔ نوجوان تعلیم یافتہ وتی پینٹا زوراں چوٹے چیرا کنا، شلوارے چیرا، پرچہ طریقہ ہمائیں۔ حالانکہ پیش ہر کسا چو کتا گوشتا گنوکے، گنوکے شلوار جل بوتا نہ پادے چیرا رگڑ ورا کنا۔ نو بلے وتی مانا زانتکاریں مردم انگریز ءِ تقلیدا وتی شلوار ءِ پاداں جلہ کنگائیں و نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءِ سرا شرمندہ بوگائیں۔ حضرت عثمان غنی ودی کہ روتیں صلح حدیبیہ ءِ موقع واجہ دیم داں مکہ ءَ، اودا رو آئی ءِ چھرک برزائیں، چہ پادے گپیاں برزائیں۔ تو اے مشرکین مکہ گنداں، کلاگ گرگ ءَ لگاں کہ تو وتی حالت چو کتا، وتی چرکار چو برزا کتا، وتی چرکا جل بکاں۔ فرمائنی کہ منی نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ و سنت ہمیش۔ پہ شمئے بد ورگا، شمئے کلاگ گرگا، ما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں یلہ دات نہ۔ نو دیما ترقی کتا، پیشا اگر کسی ءِ پا کن بوتا، اگر پینٹے آئی ءِ رستا درتا، نو باقاعدہ پیشن بنتا، زور زوراں وتی ہما پینٹ ءِ کونڈانی جاگہاں کٹ کنا، او پجلک پجلکانی ڈنہ کنا پیشنے۔ چی ہما پینٹ درتا، شلوار جا کونڈ یک برگا ظاہر ءَ۔ انگریز ہنچو کتا۔ تو اے مئے مسلمانانی حالت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں چی دوری ءِ وجہ منی دوست و واجہ۔ حالانکہ آ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بوتگاں، انچو کہ مولانا صاحبہ واقعات بیان کتا، آیاں چی قدر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گوما محبت بوتا۔ فرمائنا غزوہ شام ءِ، سرزمین شام ءِ جنگ بوگا، حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ کمانڈ کنگا ہیں۔ یک نوجوان خوبصورت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خاندان ءِ واجہ ءِ عاشقی جوان بالکل خوبصورت۔ حضرت ابو عبیدہ بن جراح ءِ کرا کہ اے وہدا صف بستگاں مسلماناں، کفر دیمائیں، آیانی لشکر جرار دیمائیں۔ اے جوان کہتے، واجہ منا اجازت بدے کہ منا صبر بوگا نہیں، برداشت بوگا نہیں، ما ساریا رئی کفارانی سرا حملہ کنیں، پرچا ما وتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ملاقات و دیدار ءِ واسطہ بے چین اوں۔ پرچا انسان کہ وفات کاں، اگر آ پکائیں سچائیں مومنے، عاشق رسولے، آ وتی رسول صلی اللہ علیہ وسلم ملاقات کاں۔ المرء مع من احب، ہر کس رسول اللہ گما محبتیں، آ مرگ بعد واجہ صحبت رو۔ اے نوجوان گوشی، منا اجازت بدے، منا جلدی کا، اشتاپیں، من بے چینوں، مضطرب اوں، من روی ہمودا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارگاہ سر بی، اگر ترا پیغامی چیزے ہستی منا بدے، من روگا۔ صف بستت عرب کے جوانان تیغ بند، تھی منتظر حنا کی عروس زمین شام۔ اقبال فرمائیں، صف بستت عرب کے جوانان تیغ بند، تھی منتظر حنا کی عروس زمین شام۔ ایک نوجوان صورت سیماب مضطرب، آ کر ہوا امیر عساکر سے ہم کلام۔ اے بو عبیدہ رخصت پیکار دے مجھے، لبریز ہو گیا میرے صبر و سکون کا جام۔ بے تاب ہو رہا ہوں فراق رسول میں، ایک دم کی زندگی بھی محبت میں ہے حرام۔ جاتا ہوں بارگاہ رسول امیں میں آج، لے جاؤں گا خوشی سے اگر ہے کوئی پیام۔ شما اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیدار ء روگاؤں، واجہ صحبت ء روگاؤں، اگر ترا پیغام است منا بگوش، من سری کنی۔ یہ ذوق شوق دیکھ کے پر نم ہوئی وہ آنکھ، یہ ذوق شوق دیکھ کے پر نم ہوئی وہ آنکھ، جس کی نگاہ تھی صفت تیغ بے نیام۔ بولا امیر فوج کہ وہ نوجوان ہے تو، پیروں پہ تیرے عشق کا واجب ہے احترام۔ بولا امیر فوج کہ وہ نوجوان ہے تو، پیروں پہ تیرے عشق کا واجب ہے احترام۔ گوشی تو انچیں بزاں یک نوجوانے ئے کہ تئی عشق ء احترام مئے سربرا لازم ایں، من مجبور اوں کہ من ترا اجازت بدئیں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ء ملاقات ء ہمے قدر بے تاب ئے۔ پوری کرے خدا ہے محمد تیری مراد، پوری کرے خدائے محمد تیری مراد۔ گوشی تو روگا ئے، اللہ تبارک و تعالی محمد عربی صلی اللہ علیہ وسلم، اللہ تبارک و تعالی تئی مراد ء را پورا بکنتے کہ تو رسول اللہ دربار ء روگا ئے۔ کہنا یہ عرض میری طرف سے پس از سلام، بلے تو کہ سر بے گڑا اودا واجہ ء را منی نیمگا چہ سلام سر بے، واجہ ء را منی نیمگا چہ سلام سر بے۔ او اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم ء را بگوش کہ آ وعدہ ای کہ تو مئے گوما کتگا، اللہ تبارک و تعالی آ تمام وعدہ پورا کتگا۔ ہم پہ کرم کیا ہے خدائے غیور نے، پورے ہوئے وہ وعدے کیے جو حضور نے۔ اللہ تبارک و تعالی مئے سرا مہربان بوتا، مرچی پوریں دنیا ء توکا اسلام شنگ و تالان ایں۔ تو منی دوست واجہ، ما عرض کنگا اتوں کہ اللہ ء قرآن ء مضبوطیا وتی دامنا بدارے و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء سنتاں۔ اے دنیا ء توکا ہوں اللہ مارا شمارا شرف داں، عزت داں، آخرت ء مقام مئے شمئے سک بلند بی۔ خدا را دین ء اے محافظاں گوں محبت بکنے، اسلام ء سربلندی ء واسطہ وتی جہداں صرف بکنے۔ اے طوفان بدتمیزی کہ اتکا، اے فتنہ و سیلاب و آشوب کہ اتکگاں، فحاشی و عریانی ء خدا را وت بہ بچے، وتی اولاد ہم بہ بچارینے۔ ایشی مستریں ذریعہ ای دور توکا مدرسہ ہاں، وتی فرزنداں، وتی نسلاں مدرسانی توکا تعلیم حاصل کنگے واسطہ راہ بدے، تئی نسل بھی محفوظ بی، تئی دین بھی محفوظ بی۔ اللہ کرا دعائیں پروردگار مئے شمئے نندگا وتی بارگاہ قبول بکاں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.